لا بد علی مسلم اربعۃ اشیاء، دار واسعہ و فرش ججاز و لباس جدید و سراج منیر۔ قیل یا رسول اللہ ما الدار الواسعہ؟ اللہ نا رسول فرمائفے کہ ہر بندغ ءِ چار گڑا نا ضرورت ءِ، تمنا ءِ تہ کہ دا گڑا کنا مرے۔ اسٹ تو کنا اراس بھلو مرے، حویلی بھلو مرے کہ کرکٹ نا جاگہ مرے تو، ایلو گڑاک مریر تو، ایلو نظام آک مریر تو، چمن مرے تو، باغ مرے تو۔ ارٹمیکو ہر بندغ نا تمنا سواری اس مرے۔ داسہ تو ہلی ملی بیش کہ دا تو حساب آن پیش تنگار۔ داسہ تو بسنے پجارو گاڈی کہ ولدا کرے دی چا انتے نن پنے تہ میجر صاحب چاہو گڑا تا، گڑا نن تے اسٹ آتا پنے ہم تپنہ۔ داسہ دا گاڈیک بسنو سائیں پرسوس۔ گاڈی تے داسہ ہر کس پائے کنے جوانو گاڈی اس ملے۔ ماسٹر ابراہیم ہندن ءِ یا نا است ٹی افک کہ ویگو گاڈی یا ریوو گاڈی ملے کنے۔ ارے است ٹی نے، انشاءاللہ اللہ تینے۔ ارادہ کرس اللہ صاحب جی ہیرے ارانا دروازہ است۔ ہر بندغ نا تمنا ءِ کہ کنے جوانو گاڈی اس ملے۔ یا رسول اللہ ٹھیک ءِ دا گڑا۔ ولدا رسول اللہ پارے ہر بندغ نا تمنا ءِ کنا پچاک جوان مریر۔ اینو کل ننا استری کرے بسن کہ جلسہ کانی ءِ۔ ہر بندغ نا تمنا ءِ کہ روشنائی مرے، بجلی مرے، دا گڑا مرے۔ دا کل ئنا تمنا ارے، یا نما اف تمنا؟ دا صحابی سوال کرے، قیل یا رسول اللہ، یا رسول اللہ، دا ننا کاٹم تمتو دا ہیت آ کہ نی پاسہ، نی ہڑدے پاسہ کہ دنیا نا محبت ءِ کپبو، داسہ دار واسع مس، بھلو اراس مس، بھلو کوٹھی اس مس، بھلو محل اس مس، بھلو بلڈنگ اس مس، تو بندغ غرور نا تہٹی کائک۔ قال العقل، بھلا اراغا مراد القبر، قبر ءِ۔ نی انت ارا ءِ تینا بھلن کر، یعنی قبر ءِ تینا روشن کر، بھلن کر۔ نیکنگا بندغ نا قبر ہندن بھلن مریک، تا حد نظر ہراڑیکا نظر تا کاریم کیک، ہمیڑیکا کرے اونا قبر کرے وسیع مرسا کائک۔ تا حد نظر۔ امر قبر آ تینا بھلن کرے یا ہندا دا اراس بھلن کرے؟ مچ سر، نی تینا دا قبر کاریم کپیس مہربانی کیس۔ بس الے تا ہموڑے پا بس داسہ اللہ نا حوالہ اس۔ داسہ آخرت کہ تیاری ای نی داسہ آخرت کہ مولوی عطاء اللہ کرے، باید نن داسہ آخرت تے آخری داڑے تولنہ مکرون۔ ہاں، ہاں، صحیح، آغا خان آ دمو کہ جوڑ مریک۔ داسکان کہ ہنداڑے ارادہ نا۔ حضرت آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام نا اولاد آتے اللہ پیدا کرے، کل اولاد تے پیدا کرے۔ اللہ اونا مون ٹی اوفتا فوٹو تے پیش کرے۔ حضرت داؤد آ نظر تما حضرت آدم نا۔ حضرت آدم پارے، اچھا، او دا کرا کرے اولاد اسے زیبا و جوانو۔ اللہ دانا عمر اخہ درے؟ پائے دانا عمر کرے 70 سال ءِ۔ پائے اللہ دانا، کنا عمر اخہ درے؟ پائے نا 1000 سال ءِ۔ پائے گڑا کنا 1000 سال آن کرے 30 سال دانا تے ستوکہ تا یا اللہ۔ پائے کنا تو ای تو لوح محفوظ ٹی لکھاٹ تو لکھنگا لوح محفوظ اٹنے۔ او مس، او الفصل لیس بالعدل او اٹنے۔ داسہ نی کہ پاسہ گڑا نا 30 سال شاغنہ داٹی شاغار دا۔ داسہ حضرت آدم جنت آن، جنت آ ہنا حضرت آدم انت ہنم پابو۔ ارے ہیت کپے انت، جنت آ ہنا انت موری تیان بنتنو رے۔ ہرا علاقہ ٹی مسنو رے۔ حضرت آدم سائیں جنت آ ہنا انت۔ او دا اسکن انت و زوجک الجنہ۔ نی نا زائیفہ پو جنت ٹی داخل مبو۔ شیطان خلکر کشر۔ کمر نی لائق افے جنت نا۔ خبیث کی پیش۔ او پیش تما۔ اودے اللہ کہ صرف اسہ تکبر اس کرے، اللہ جنت آن کشا تہ دعا کبو اللہ تکبر آن نمے ننے بچفے۔ او کل آن بھلا تکبر علم انا تہٹی بریک، عالم آتے، ای علماء تے انت کہ تکبر آن تینے پرہیز کرے، تکبر بھاز خطرناک ءُ گڑاسے۔ وخت اس کرے حضرت آدم جنت ٹی ہنا، داسہ کرے اللہ پاک تہ ولا تقربا هذه الشجرة، دا درخت آ خڑک مفیس۔ نیٹ دا شوم ہنداکا وسوسہ تینا شاغا، ول تے سیکائے کر ریفے، داسہ ننے اخہ ریفنگ ٹی۔ نے جتا کندو جنگ تے کے، دے ایڑتو جنگ تے کے، چارے دے دیرے۔ ابلیس ءِ با، شیطان ابلیس چاپ تپرے۔ یا داسکان تینا دشمنی درست کپرے، نم دے دری والا، پین دیر درست کپ۔ ابلیس ءِ، ابلیس ءِ، کل ریفوک، جنگ ترفوک، بدمعاشی کرفوک آ، ہمو دے گا کل۔ دعا کبو اللہ کرے اونا شر آن کل مسلمان تے بچفے۔ داسہ حضرت آدم علی نبی صلی اللہ علیہ وسلم ءِ ریفہ، ہمو درخت آن کنگ ہرادان کہ اللہ منع کریسس تن، اللہ رب العزت کرے پارے نی کنا حکم نا خلاف ورزی کرینس۔ حالانکہ دا گناہ اس کتوس، اسہ قسم نا تینا اجتہاد اس کرے، اجتہاد کرے، لیکن اللہ دانا باوجود کرے، دنیا ءِ تو آباد کروئی اسکہ اللہ ءِ۔ حضرت آدم بی بی حوا تو کرے خسا دنیا نا تہٹی، گڑا داڑے کرے سدا تیا سال کرے، ہوغار ہوغار پدا کرے، اوار تمار تین پتین تو داسہ کرے، مرسا مرسا حضرت آدم نا بسر 970 سال پورا مسر۔ سائیں زکریا صاحب، اللہ جبریل ءِ راہی کیک پیغمبر آتیان اجازت ہلیک گڑا موت بریک یا تہ یا ہندن؟ ہندن آ کڑ کرسا بفک یا تہ صاحب باقاعدہ اجازت ہلیک ہندن صاحب۔ بس حضرت جبریل امین بس پائے، کنے اللہ راہی کرینے حضرت آدم، گڑا انت پاسہ تیاری ارے نے یا بریس اللہ تو ملاقات کننگ کے؟ انت پاسہ؟ ہاں، کنا اخہ درے، عمر کنا اخہ درے۔ پائے عمر تو 1000 سال سر، 30 سال تے تسوسر، پائے انت اللہ کنے راہی کرے۔ پائے ہن اللہ ءِ پر کنا داسکان 30 سال ارے کنا 1000 سال۔ داسہ 970 مسن، ایر 30 سال کنا اللہ رنگ ہنا۔ ہنا ایڑے سائیں ءِ پاریسس، کہ سائیں دہن پاننگ ٹی ءِ۔ پائے ہن پار تہ یاد ایتہ کہ دا حضرت داؤد ءِ تسس تہ ہمے وخت آ کہ پارینے کہ لوح محفوظ ٹی تو کل لکھنگا، نی تینا کہ سخی گیری کریس تسس، داسہ چپ کر۔ بس داڑے پائے سائیں دہن ہلو، پا بھائی ای تینا تننگ کہ تیار افٹ۔ حالانکہ جنت ءِ خنانے بسنے، سائیں زکریا جنت ءِ خناس بسس۔ نن تو اسکان جنت خن، ولقد خلقنا الانسان من سلالۃ من طین۔ اللہ انسان ءِ زمین نا ذرہ غان پیدا کرینے، زمین نا جز آن دے جز تینا طرف آ چک۔ انسان زمین نا جز آن پیدا ارے افک؟ نہ بابا، معرفت نا لمہ نا بس پنڈ نا ٹھیک ہے، لیکن جز زمین نا دہن جز آن کیلا ءِ کنیسہ، خولم ءِ کنیسہ، برنج ءِ کنیسہ، داسہ مست چار کانہ سائیں مولوی عبدالغنی نا حال ٹی کرے نوش فرمائفین کنگن تان، دا کل پڈ ٹی ہنار، ہندا پڈ ئنا کرے، ہندا گڑاتان اسہ نالی دتر نا جوڑ مس، اسٹ منی نا جوڑ مس، اسٹ پیشاب نا جوڑ مس، اسٹ پائخانہ نا جوڑ مس، مشینری کاروائی کننگ ٹی چھانٹی مسر، دادان کرے دا نطفہ ہنا کرے مادر ٹی تما، امبل پیدا مس دنیا نا تعلیم۔ ولقد خلقنا الانسان من سلالۃ ثم جعلناه نطفۃ فی قرار مکین ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین۔ زمین نا جز آ مس یا متو؟ زمین نا جز، ہندا جز ءِ تو کہ مقناطیس آئن ءِ تینا طرفا چکیک، زمین ننے تینا طرفا چکیک، داسکان ہنگ آغا خان آ چکر اس خل برس ہنبے داسکان ہنگ۔ مالو جنت آتے تیاری کپہ۔ ہنداڑے مک۔ دعا کبو اللہ رب العزت نمے ننے کرے انت کہ دا دنیا نا تہٹی ننے پاس کے، پاس کے۔ نن ہندنو کہ اسہ جاگہ سے کہ رہینگ ٹی ان، دا اسہ مدرسہ سے اللہ ننکہ جوڑ کرین دا دنیا۔ مدرسہ اللہ جوڑ کرے، کل گڑاتے چمن ممن آتے، درخت مرخت آتے جوڑ کرے، نظامات جوڑ کرے، سوگر نا بندوبست، خراس نا بندوبست، میڷ نا بندوبست، سی ایف are نا بندوبست، خلیج نا بندوبست، خسی نا بندوبست، کل اللہ کرے۔ اوکا پد اللہ پارے داسہ مولوی ستوے کن، حضرت آدم ایسہ تہ۔ مولوی بس، مولوی آن پد شاگرد آک بسو، حابیل بس، قابیل بس، اے بسو، کس منا، کس متو، ہر کس منا کامیاب مس، کس منتو ناکام مس متو۔ قابیل منتو ناکام مس۔ اوکا پد نا ہندن ہرا قتل اس کہ اسہ بندغ اس کیک، اسہ حصہ تو قابیل کہ کائک کائک۔ تو محترم انگا ایلم آک، دا دنیا کرے، فرمان برداری نا جاگہ، استاد آتا احترام ءِ کرورے، کامیاب مرورے۔ اولیکو استاد کہ ارے حضرت آدم علیہ السلام، ادریس علیہ نبی علیہ السلام، حضرت نوح علیہ نبی علیہ السلام، ابراہیم خلیل اللہ، او نبی بس، حضرت یعقوب بس، حضرت اسحاق بس، حضرت اسماعیل علیہ نبی علیہ الصلوۃ والسلام، تمام انبیاء یکے بعد کہ حضرت سلیمان، حضرت داؤد علیہ نبی، حضرت موسیٰ، دا کل کرے نبی برسا آخر حضرت عیسیٰ غان پد محمد رسول اللہ بس، نبوت نا سلسلہ ختم مس۔ مطلب، البتہ دا دین ءِ دے چلیفے صبح۔ ابا، تیرے دن حوال کیتے۔ مولوی تے نم منہ پیرے۔ العلماء ورثۃ الانبیاء، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انما یخشی اللہ من عبادہ العلماء۔ بہترین انگا زمین نا، سرزمین نا زیہا بہترین انگا انسان دا وخت آ کرے علماء کو۔ هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون؟ نا انت خیال ءِ کہ عالم جاہل برابر کس؟ عالم اور جاہل نا آسمان زمین نا فرق۔ تو داسہ کرے نم دا گڑا نا زیہا سوچ کبو کہ نن علماء تے ہرا نظر ٹی ہرنہ اور اللہ ہرا نظر ٹی ہرنہ ٹی محمد رسول اللہ ہرا، محمد رسول اللہ دا پاپک کنا وارث آکو، العلماء ورثۃ الانبیاء، تمام انبیاء تا وارث آکو۔ خیر امۃ اخرجت للناس تامرون بالمعروف وتنہون۔ بہترین انگا امت دادے کہ خیر نا طرف آ دیک، شر آن بچفک۔ نما مالو افطار ٹی تننگ نا تینا ہندا تخاٹ کہ اسٹ ءِ پارہ شر، اسٹ ءِ پارہ خیر۔ خیر ہرا وخت آ کہ جوڑ کننگ ءِ شروع کیسہ خیر، تو گڑا اونا مقابلہ ٹی کرے شر کمزور مرسا کائک۔ ہرا وخت آ نی شر ءِ جوڑ کننگ ءِ شروع کیسہ تو خیر کمزور مرسا کائک۔ دا جاگہ غا کرے خیر نا جاگہ کو، مسجد آک خیر نا جاگہ کو، مدرسہ آک خیر نا جاگہ کو، علماء تو مجلس کننگ دا خیر نا جاگہ کو، داڑے کہ نم بریرے، نمے کرے ہمو کرے سبق آک، ہمو خیر نا گڑاک ملر کہ اوفتیا نا ترقی مرسا کائک، نا دین ئنا نے ترقی، ایمان نا نے ترقی، روحانیت نا نے ترقی، آخر نتیجہ ہندا مریک کہ نی عالم برزخ ٹی ہم کامیاب اس، نی عالم دنیا ٹی ہم کامیاب، عالم برزخ ٹی کامیاب، اور محشر نا میدان ٹی ہم کامیاب۔ اسہ بندغ اس بش مریک، پائے، دبو دادے علماء تا، دا ہُرک ای تے عالم اس الوسٹ، دا کرے علماء تا صف ٹی ہمو بسٹ کھڑا مسٹ۔ ای تو عالم اس الوسٹ۔ پائے یاد بریک نے دا کہ طالب آتے ٹکی تسس۔ دا یاد بریک فلان طالب تو داخہ مدد کریس، پچ ئنا جوڑ اس تسس۔ ولو بلقمۃ او بثوب خرقۃ، اسہ ٹکر اس پچ ئنا تستن یا کرے ٹکر اس کرے، گلاس اس دیر نا تستن یا ارغ نا کرے، ارغ نا کن ٹائم اسے نا ارغ تستن۔ فکأنما بنی الکعبۃ 70 مرۃ، گویا کہ دا بندغ 70 دفعہ بیت اللہ ءِ تعمیر کرے۔ اسہ طالب اسٹ نی اسہ ٹائم اسے نا مدد ءِ کیسہ، دیر ئنا مدد ءِ کیسہ، ارغ نا مدد ءِ کیسہ، پچ ئنا تہ کہ جوڑ ئسے نا متے کیسہ، او بقلم مکسورۃ، اگر پین ملتو نے نی پنوکو قلم اس تسس تہ کہ در سبخ ءِ نے لکھے، ہنداڑکہ اللہ رب العزت فکأنما بنی الکعبۃ 70 مرۃ، نی گویا کہ بیت اللہ ءِ